السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن، کیا نویں تازی ہے۔ اسلام آباد دے وچ اڄ دیاں جیڑھیاں وݙیاں تے اہم خبراں ہن نا دوستو، او ہے اڄ اسلام آباد ہائی کورٹ چوں خبراں ہن زیادہ۔ ایں توں علاوہ سیلاب دا حال حویلہ تہاکوں ݙیساں، علی پور دے وچ کیا تھیندا پئے، جلال پور پیروالا دی اپڈیٹ وی ݙیساں۔ تے سب توں پہلے اڄ تہاکوں اسلام آباد دا حال حویلہ ݙیواں۔ ٻہوں عرصے دے بعد جیڑھا ہے ہک واری ول اسلام آباد ہائی کورٹ دے وچ نا خبراں ہن۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس ہک کیس دی سماعت دے وچ اسلام آباد ہائی کورٹ دے جسٹس طارق جہانگیری کوں جوڈیشل ورک توں روک ݙتے۔ سپریم جوڈیشل کونسل دے فیصلے تک بطور جج وی او کم نہ کر سڳسن۔ چیف جسٹس سردار سرفراز ڈوگر تے جسٹس اعظم خان کیس دی سماعت کیتی تے اوندا اڄ تحریری حکم نامہ جاری تھئے۔ ایں کیس دے وچ سابق اٹارنی جنرل اشتر اوصاف تے بیرسٹر ظفر اللہ عدالتی معاون مقرر تھئن تے اٹارنی جنرل پاکستان کوں وی ایں کیس they وچ نوٹس جاری کر ݙتا ڳئے۔ اسلام آباد ہائی کورٹ ججز دا نواں ڈیوٹی روسٹر وی جاری تھئے۔ جسٹس طارق محمود جہانگیری کوں سنگل اتے ڈویژن بینچ دے وچ کیسز دی سماعت توں روک ݙتا ڳئے، اوکوں کہیں وی بینچ دا حصہ نہیں بݨایا ڳیا نویں روسٹر وچ۔ تے خبر اے آئی ہے ذرائع توں کہ جسٹس طارق محمود جہانگیری جیڑھا ہے اسلام آباد ہائی کورٹ دے ایں فیصلے کوں سپریم کورٹ دے وچ چیلنج کرݨ دا فیصلہ کیتے۔ اے ہے اپڈیٹ خبر۔ اسلام آباد ہائی کورٹ اڄ ہک ٻیا وݙا حکم وی ݙتے۔ او ہا چیئرمین پی ٹی I کوں عہدے توں ہٹاوݨ دا حکم ݙتا ڳئے۔ عدالت چیئرمین پی ٹی I کوں عہدے توں ہٹاوݨ دی جیڑھی درخواست ہئی، او منظور کر گھدی ڳئی ہے۔ تے عدالت آکھیے جو چیئرمین پی ٹی I دی تقرری قانونی طور تے درست کوئے نہیں تھئی۔ پی ٹی I دے وچ سینئر ممبر کوں عارضی طور دے اتے چیئرمین پی ٹی I تعینات کرݨ دے احکامات وی جاری کیتن۔ تے اے فیصلہ جیڑھا ہے اسلام آباد ہائی کورٹ دے جسٹس بابر ستار دی طرفوں جاری کیتا ڳئے۔ اے ہک وݙی خبر ہے، اہم خبر ہے۔ ایں توں علاوہ اڄ اسلام آباد دی ہک ٻی وݙی خبر تہاکوں میں ݙساں، او ہے صدر، وزیر اعظم تے فیلڈ مارشل بیرون ممالک توں ملݨ والے جتنے وی تحفے تحائف ہن، او توشہ خانہ اچ جمع کرا ݙتن۔ توشہ خانہ دی طرفوں جنوری 2025 توں گھن کے 30 جون 2025 تک the record اڄ جاری کیتے۔ صدر آصف علی زرداری الیکٹرک گاݙی سمیت قیمتی تحائف جیڑھے ہن، او توشہ خانہ اچ جمع کرائن۔ وزیر اعظم شہباز شریف گاݙی تے گھڑی سمیت جتنا وی تحفے ملے ہن، او توشہ خانہ اچ جمع کرا ݙتن۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز وی اپݨے تحائف توشہ خانہ اچ جمع کرائن۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی طرفوں وی تحائف جیڑھے ہن، او توشہ خانہ اچ جمع کرا ݙتے ڳئے۔ اے ہک ٻی وݙی خبر ہے۔ تے چیئرمین پی ٹی I دے حوالے نال جیڑھی میں تہاکوں خبر ݙسی ہے، اوں خبر دے وچ اپڈیٹ اے ہے کہ چیئرمین پی ٹی I اپݨے خلاف آوݨ والے فیصلے کوں ڈویژن بینچ دے وچ چیلنج کر ݙتے۔ ظاہر ہے ہک رکنی بینچ دا فیصلہ ہا اسلام آباد ہائی کورٹ دا، تے اوکوں ڈویژن بینچ دے وچ چیلنج کیتا ڳئے۔ ظاہر ہے او جیڑھا انٹرا کورٹ اپیل دائر کیتی ہے۔ ظاہر ہے او انٹرا کورٹ اپیل جیڑھی ہے او ڈویژن بینچ سݨسی، کیا فیصلہ آندے اے ݙٹھا ویسی۔ تے ہݨ آندے پنجاب والے پاسے، سارے سرائیکی وسوں والے پاسے۔ فلڈ دی صورتحال پنجاب وچوں جیڑھا سیلابی پاݨی ہا، وݙے ریلے ہن، او ہݨ سندھ اچ داخل تھی چکن۔ اینجھے ویلے گڈو بیراج، سکھر بیراج چوں وݙے ریلے لنگھدے پئن سیلاب دے، تے پنجند تے وی پاݨی دی جیڑھی مقدار ہے او گھٹی ہے۔ تے سارے جیڑھے پنجاب دے دریا ہن، خاص طور تے ستلج ہے، چناب ہے، راوی ہے، انہاں دے وچ وی پاݨی دی مقدار جیڑھی ہے او گھٹ ڳئی ہے۔ تے او ہݨ جیڑھی سیلابی صورتحال ہئی، پاݨی پچھوں آندا پیا، پاݨی دا زور جیڑھا ہے او ہݨ ترٹ ڳئے۔ ریلا سندھ اچ داخل تھی ڳئے۔ پنجند دے مقام تے سیلاب دی سطح اچے توں درمیانے درجے تے آ ڳئی ہے۔ دریائے سندھ اچ گڈو بیراج تے سکھر بیراج تے اتلے درجے دا سیلاب ہے۔ گڈو بیراج نال ملحقہ کچے دے علاقے دے وچ کئی دیہات اتے فصلاں زیر آب ہن۔ لاڑکانہ دے قریب وی 100 فٹ چوڑا شگاف پووݨ نال آبادی کوں خطرہ لاحق تھئے۔ تے کنڈیارو جیڑھا ہے، نوشہرہ فیروز دی تحصیل ہے، اتھاں وی زمیندارہ بند ترٹݨ نال کئی لوگ متاثر تھئن تے کچے دے علاقے اچوں ہزاراں لوگ جیڑھا ہن، اتھوں نقل مکانی وی کریندے پئن۔ اے صورتحال۔ تے ہݨ ڳالھ کریجے علی پور دی، تاں علی پور دے وچ حکومتی ٹیماں موجود ہن۔ سینئر وزیر مریم اورنگزیب، وزیر تعلیم تے نال مواصلات دے وزیر وی، باقی وی کئی محکمیاں دے وزیر جیڑھا ہے علی پور دے وچ موجود ہن۔ انہاں نے وزٹ کیتے، مختلف جہیں دے اتے ٹینٹ سٹی وی قائم کر ݙتے ڳئے، خاص طور تے لنگر واہ تے گبر ارائیں دے وچ جیڑھا ہے سب توں وݙا ٹینٹ سٹی قائم کیتا ڳئے بند دے اتے، دریائی بند دے اتے اے کیمپ تھئے، اپݨا خیمہ وستیاں لایاں ڳئن۔ مریم اورنگزیب جیڑھا ہے انہاں خیمہ وستیاں دے وچ اڄ وزٹ کیتے تے اتھاں سیلاب متاثرین نال ملاقات وی کیتی تے انہاں دے وچ امدادی اشیاء وی تقسیم کیتا ڳئن، جیندے وچ خیمے ہن، کھاوݨ پیوݨ دا سامان ہا تے جانوریں واسطے ونڈا وغیرہ وی شامل ہا۔ ایں توں علاوہ خواجہ سعد رفیق وی اڄ پہنچن جلال پور پیروالا دے وچ۔ انہاں نے اتھاں ونڄ کے صورتحال دا جائزہ گھدے تے جلال پور پیروالا دے وچ M5 جیڑھا بند دا ترٹا پیا ہا، دریائے ستلج دے پاݨی نال متاثر تھیا ہا، سکھر ملتان موٹروے دا جیڑھا ٹکڑا او بند رہسی۔ تے اڄ سویرے اے خبر آئی ہے کہ اوکوں یکطرفہ ٹریفک واسطے، مطلب اوندی ہک پاسوں جیڑھی ہے اوکوں بحال کرݨ دا فیصلہ کیتا ڳئے۔ حکام آکھے جو موٹروے دی مرمت دا کم جاری ہے، جلد موٹروے دی بحالی کوں یقینی بݨایا ویسی۔ سیلابی ریلے نال تیز بہاؤ دی وجہ توں موٹروے ٹنل دے نال شگاف پئے ڳیا ہا، جیندی وجہ توں موٹروے دا ہک ٻہوں وݙا حصہ متاثر تھیا۔ لیکن شام دی خبر اے ہے کہ فی الحال جیڑھا اے فیصلہ ہا کہ یکطرفہ طور تے اوکوں کھولیا ویسی، او بظاہر درست نہیں لڳدا معاملہ، کیونکہ نقصان زیادہ ہا۔ ویڈیو اڄ سیف سٹی ملتان دے کیمریاں توں وی اڄ ڈرون فوٹیج جاری تھئی ہے، اوندے وچ کافی سارا نقصان ہے۔ اوں جاہ دے اتے موٹروے کمزور تھی چکی ہے، ہک طرفہ ٹریفک وی فی الحال تاں کم از کم نہیں چل سڳدی۔ اوندی بحالی تے ٹائم لڳسی، کتنا ٹائم لڳدے، اے موٹروے حکام جیڑھا آہدے پئن کہ ݙینہہ رات کم جاری ہے۔ اے ہن سئیں راجدھانی دی کہاݨی۔ تے باقی حال حویلہ تے خیر خبراں تہاکوں سبھائیں ݙیسوں۔ میکوں کل تک ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے ارداس ایہو کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں فیس بک تے شیئر چا کرائے، اگر ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تے ری پوسٹ کرائے، تے اگر ٹک ٹاک تے تساں اے ولاگ ݙٹھے تاں اتھاں وی تساں ایکوں شیئر کر سڳدے ہو۔ تے یوٹیوب تے میرے چینل کوں وی سبسکرائب کر چھوڑائے۔ رب سوہݨے دے حوالے۔